प्राइवेसी का ख्याल रखना है। खुफिया का मन है प्राइवेसी, जिहदी प्राइवेसी ठीक है, खुफिया जिक्र है, खुफिया सदका है। अच्छा खवातीन तो जो फरमाना अपने घर चो भावें प्याज का सदका करो, आटे का सदका करो। खवातीन वास्ते नबी पाक ने स्पेशल फरमाया कि कोई खतून सदके दे मामले अंदर गफलत ना करे। फरमाया उदउ रब्बकुम तज़र्रुअन व खुफिया इन्नहु ला युहिब्बुल मुअतदीन। तीसरा अमल भी बड़ा पसंद आना है, फिर कहना सुभान अल्लाह। काम है खुफिया जिक्र करना है, ते दूसरा काम है भावें 15,000 लेंदे हो खुफिया सदका करना है, सीने ठंड पावा। ते तीसरी गल है वे खुफिया रात दियां तरीकियां च उठ के ते अल्लाह दे कुरान दियां तिलावतां करनियां ने। कुरान ही भुल गए, खुफिया तिलावत कर, तेनू पता लगे मोमिन दा ईमान कितना कीमती है। रब दे कलाम अंदर की ताकतां ने। एक बंदा ज़बानी पढ़दा है, मेरे नाल वेखो, एक बंदा ज़बानी पढ़दा है, एक बंदा उत्तों वेख के पढ़दा है। हवाले दा मैं जिम्मेदार जे, दावा कदी मैं नहीं कीता। जेड़ा बंदा उत्तों वेख के पढ़दा है अल्लाह उन्हूं अजर भी ज्यादा देंदा है ते रब उहदे नाल प्यार भी ज्यादा करदा है। अखा किड्डियां वड्डियां रब दियां नेमतां ने, अल्लाह दी कदर करन दी तौफीक दे दे। और नेमतां अल्लाह पाक 1000 दित्तियां, गिणियां ना जान बेशुमार दित्तियां। हर नेमत आला दित्ती पीन खान दी मेहरबानी सोने अल्लाह मेहरबान दी। अखा रब दित्तियां, हुण कहना तुसीं सुभान अल्लाह, सुनिया जे जुमला, अखा रब दित्तियां जहान वेख्या। अब्दुरमान अखा रब दित्तियां जहान वेख्या, इन्हां नाल ही रब दा कुरान वेख्या। अखा रब दित्तियां जहान वेख्या, इन्हां नाल ही रब दा कुरान वेख्या। लज्जत दे दित्ती तौहीद ते ईमान दी मेहरबानी सोने अल्लाह मेहरबान दी। अल्लाह दित्ते ने आ ताकत आ रही ने ना, तवज्जो, हाथ अल्लाह दिते ने कमान वास्ते, नाले हाथ दिते रोटी खान वास्ते। औखे वेले रब अगे हाथ बन लै, रब नू तू आख रब्बा मेरी मन लै। और किन्नियां सोहणियां अदावां ने, जदों औखा वेला आए औखे वेले रब अगे हथ बन लै, रब नू तो आख रब्बा मेरी मन लै। किन्नी सोहनी अदा है रब नू मनान दी मेहरबानी सोने अल्लाह मेहरबान दी। अल्लाह पाक ने कुरान पाक अंदर फरमाया है यतलूना आयातिल्लाहि आना अल-लैल व हुम यसजुदून। तुसी मेरे को एक सवाल करोगे मैं उसका जवाब देना। मौलाना अज एक सवाल का जवाब दियो कि साडे चो माशाअल्लाह तबारक अल्लाह सालेहीन दी सफ अंदर कौन है ते सब नालों ज्यादा नेकोकार इंसान कौन है। मैं तुहाडा सवाल चुकिया 30 पारियां च लै कुरान खुले है, कुरान ने मैनू जवाब दिता है। अल्लाह फरमांदे ने उलाइका मिन सालेहीन, जेड़ा बंदा रात नू उठ के तरीकी च मेरा कुरान पढ़दा है, अल्लाह फरमांदे ने मैं पक्का पक्का नू अपने नेक बंदियां दी सफ अंदर शामिल कर देगा। कितना वक्त है साडी खवातीन दे कोल, घर दे रौले मुक जान, खामन दी नशुकरी खत्म हो जाए, घर दे झगड़े खत्म हो जान, जॉइंट फैमिली दे कल्लियां रहन वाले दे, जे किसी खतून नू अज दा मेरा लेक्चर समझ आ जाए, मेरी बेटी खुफिया जिक्र करना है, खुफिया सदका करना है, खामद टुर गया अपनी जॉब ते, बच्चे टुर गए ने स्कूल अंदर, अल्लाह ने ते तेनू तन्हाई दी बादशाहत अता कर दी है। ते कुरान खोल के कुरान दी तिलावत करया कर। जिस घर दे अंदर कुरान खुलदा है ते तन्हाई अंदर कुरान पढ़िया जाता है, अल्लाह उस घर अंदर रहमत दे फरिश्ते उतार। जेड़ा बंदा खुफिया खुफिया कुरान पढ़दा है ना, जेड़ा बंदा कल्ला मौत चा के लै चा के कुरान पढ़दा है ना, अल्लाह फरमांदे ने फरिश्तियो कल्ला पिया पढ़दा है, जाओ जाके ओदा कुरान सुनो। वो घोड़ा हिलन लग पिया सी ना, याया पुत नाल पिया सी ते नबी पाक नू जाके दस्सिया अल्लाह दे नबी मैं कुरान पिया पढ़दा सा, इंज कंदील जी आ रही सी जमीन ते घोड़ा बिदकन लग पिया, पुत्र चुक के साइड ते कीता और फरमाया मेरे यारा वो कंदील नहीं सी और रहमत दे फरिश्तियां दा जत्था सी जेड़ा तेरा कुरान सुनन लई आ रहा। ना सियासतदाना पिछे रुल गया, इन्हां तेनू की देना, किन्ना दा झोली चुक बन गया, किन्ना दा सपोर्टर बन गया। सपोर्टर बन शोभा हिफज दा, सपोर्टर बन उलमा दा,
سپورٹر بنے نہ مدرسیاں دا سپورٹ کرے نہ دین دے شیرانو ایدی عزت تاں کرنے وزیر آلے ایدی عزت تاں کرنے وزیر صحت ہے ایدی عزت تاں کرنے وزیر مواصلات ہے تینوں نہیں پتا جڑا بچہ قرآن حفظ کردہ ہے وزیر قرآن ہے تینوں نہیں پتا جڑا بچہ جنہیں ماں نے اپنا لال مدرسے پڑھن لئی کلے ہے حدیث پڑھ دا ہے اللہ پاک نے نبی پاک دی حدیث دا وزیر بنایا گلاں بہت نے لیکن میں آخری گل کر کے انشاءاللہ دعا کرنی ہے ذرا پھلیا سبق سنا سما نہیں پیا بندا ذرا پھلیا سبق سناؤ ادعو ربکم تضرعا اچھا سمے دا مطلب ہے نہیں اچھی بولو آواز دھیمی رکھنی ہے ادعو ربکم تضرعا پتر تینوں بیٹھیاں گل سمجھ آ جائے ادھر ویکھی تے شکر ادا کری ورنہ 20 سال بعد بھی گل اے یو جڑی تینوں میں سمجھان دے شرادی صاحب نے کہا نا تو سمجھنا لندن جا کے تو سکھی ہو جائے گا تے بیٹا غلط فہمی اکثر بیانات اندر میں کہنا 20 تو 22 ممالک اندر میں جا چکے ہیں جنہاں نو بڑا بھوت سوار سی نا دبئی جاندا یورپ جاندا ملیشیا جاندا دیگر ممالک جاندا راتاں نو سرانے تھلے سر دے کے روندے جے بلال کوئی باپ دے جنازے چ نہیں پہنچ سکیا کوئی ماں دے جنازے چ نہیں پہنچ سکیا وہ کہتے ہیں شیخ صاحب اسی یورو چٹنے نے ماں دی شکل نہیں دیکھ سکیا گھر اندر دیوا چلا تلاوت قرآن دا گھر اندر دیوا چلا ذکر اذکار دا افطاری دا ٹائم قریب آئے نا دروازہ اپنا بند کر لائٹ بھی تھوڑی جی بند کر شام دے اذکار خفیہ پڑھیا کر لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل 100 وری افطاری تو پہلے پڑھ دیا کر سبحان اللہ و بحمدہ 100 وری پڑھ دیا کر جملہ پسند ہے تو پھر کہیں سبحان اللہ فائدہ کی ہوئے گا ساری زندگی اللہ جادو تو بھی بچائے گا تے اللہ تیرے گھر اندر کدی رزق دی کمی بھی نہیں آن دے میری عادت نہیں ہے کہنا کہ ہاتھ کھڑا کرو لیکن امان در نہ سوچو کوئی بولے نہ تو آڑے چو میرے سمیت کنے کنے جنہاں نے آج 100 وری سبحان اللہ و بحمدہ ہی پڑھے ہے میرے سمیت کنے نے جنہاں نے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر پڑھے ہے حضرات آخری گل سن لو پھر انشاءاللہ میں اجازت چاہنا فرمایا ادعو ربکم تضرعا خفیہ انہو لا یحب المعتدین اللہ پاک نو اڈاریاں مارن والے پسند نہیں جے ریاکار پسند نہیں جے اپنے آپ نو اوپن کرن والے پسند نہیں جے اللہ دے انہاں نال پیار کردا ہے جڑے خفیہ مل کے بولو کی خفیہ رب دے اگے سر سڑ دیندے نے حضرات عزیزکار مل کے بولو میں کنیاں گلاں بیان کرنیاں نے ہن ادے بولے تے میں 8 کر دینیاں نے پھر بولو کنیاں کرنیاں نے کنیاں ہو گئیاں نے کنیاں رہ گئیاں نے آخری بھی سن لو پہلے سبق سناؤ ادعو ربکم تضرعا خفیہ انہو لا یحب المعتدین خفیہ ذکر کرنا ہے جڑا مرضی کر لے جس ذکر نو ہی ہاتھ پائیں گا عجیب مٹھاس دے گا تو 4 دن لا حول ولا قوت الا باللہ تے پڑھ 4 دن سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر تے پڑھ تے یہ پریشان رہنا ہے نا تے 4 دن کلا بہ کے خفیہ پڑھاں کی انما اشکو بثی و حزنی الاللہ انما اشکو بسی حزنی انما اشکو بسی و حزنی الاللہ خفیہ ذکر کر اللہ برکتاں عطا کرے گا خفیہ صدقہ کر اللہ تینوں بہت نور تیرا سینہ کشادہ کرے اچھا جڑا بندہ آندہ نا میرا سینہ کشادہ نہیں اور بیٹے سینے چ نور ہوندہ ہے انسان ہوئی ہے جدہ سینہ کشادہ ہے جدہ سینے چ نور ہے جدہ سینے چ کٹھنے نا وہ کوئی انسان نہیں وہ دی زندگی چ کوئی برکت باہر نہیں سینے چ نور ہوندہ ہے خفیہ ذکر دے نال سینے چ نور ہوندہ ہے خفیہ صدقے تو بعد سینے چ نور ہوندہ ہے خفیہ تلاوت تو بعد اور تو انو خفیہ تلاوت دا میں کو اور طریقہ بھی دسنا تو آٹھے جو سارے انو ایت ہوندی ہے ربنا آتنا فی الدنیا حسنا وفی الاخرت حسنا وقنا سارے پڑھ کے سناؤ
یا اللہ جڑا مینوں ہن پڑھ کے سنائے نا میں تے انشاءاللہ جان والا وا اللہ انہوں میرے مگر آن دی توفیق عطا فرما پڑھ کے سناؤ دھیان نہ پڑھیو مینوں اللہ دی عزت دی قسم جو نے سچی مجھے لے جانا اللہ جڑا ہن پڑھے انہوں میدان عرفات چ پڑھن دی سناؤ ہاں مسلم پاک اندر میں پڑھیا مسلم پاک اندر میں پڑھیا مسلم کھل گئی ہے حدیث ایک سامنے آ گئی ہے رب سونے دی سونی رب نہ سن لو نبی علیہ السلام میں کسی صحابی دی تیمارداری لکھا ہے انہاں بیماری نے ٹھا دیتا ہے کہ مثل الفرق چوزے دی طرح ہو گیا ہے تے نبی علیہ السلام نے فرمایا کی گل ہے درویشا آندا بس اللہ دے نبی بیماری آ گئی ہے ادھر دیکھو آپ نے فرمایا خفیہ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الاخرۃ حسنہ وقنا عذاب النار پڑھیا کر اللہ شفاواں عطا کر دے گا بلال حوالے دا میں ذمہ داری انہیں 4 دن خفیہ دعا پڑھی ہے اللہ نے شفا دے سارے خزانے عطا کر دیتے ہیں کی ڈلسز نے کی کینسر نے یہ تیریاں غفلتہ نے تو سورہ فاتحہ نہیں خفیہ پڑھ دا اگر کوئی میرا بزرگ میری کوئی ماں کوئی دیوبندی اہل حدیث بریلوی کوئی اہل تشیع آیا ہے یہ چھلیاں تو توبہ کرو کڑیاں تو توبہ کرو تاکیاں تو توبہ کرو جس امت دے کول سورۃ الفاتحہ ہوئے اور درباراں تے جا کے رول جائے جس امت دے کول آیت الکرسی ہوئے خواتیم و سورۃ البقرہ ہون آخری کل ہون اور جوان بچیاں لے جا کے بابیاں کو ذلیل ہوندہ روے تو رب دے قرآن دا مول کی پایا ہے تو نبی سلطان دے فرمان دا قدر کی کیتا ہے خیر میں تفصیل اندر نہیں جانا چاہتا بس ان دعا کر لگا توجہ میرے وال ادعو ربکم تضرعا ان جڑا نہ بولیا او باہر جڑے بیٹھے نا کرسی تے ان جڑا نہ بولیا میں کھلار دینا ادعو ربکم تضرعا سہری دا ڈر نہ ہوئے میں دے سہری تاکی پڑھ دا روا ادعو ربکم تضرعا خفیہ انہو لا یحب المعتدین حضرات عزیز وقار خفیہ ذکر کرنا ہے خفیہ صدقہ کرنا ہے خفیہ تلاوت کرنی ہے تے چوتھی گل سمجھ آئی تے پھر کیا جے سبحان اللہ پہلے گل سمجھ آئی پھر میں دعا کراں چوتھا کم کی ہے خفیہ ذکر کر دے رہے آجے اور طریقہ تانوں دسن لگا سا ربنا آتنا یاد ہے نا فروغی صاحب نالے سیکل چلاندا جا نالے موٹر سیکل چلاندا جا نالے ربنا آتنا پڑھدا جا اللہ یاد ہی نا نالے بستر تے لیٹے آ رہا ہے تے نالے کل ہو اللہ پڑھتا رہا دکان تے نوٹ گندا رہا نالے کل ہو اللہ فائدہ کی ہوئے گا حدیث میں سنانی ہے سبحان اللہ تسی کہنی ہے پہلے حدیث سنیا دے نبی پاک فرماندے نے جس بندے دا عقیدہ توحید تے حرام نہیں کھاندا 10 وری کل ہو اللہ پڑھے اللہ جنت دا ایک محل انہوں عطا کر دیندے نے فرمایا ایک یہ طریقہ ہے کہ جیڑیاں چھوٹیاں تو انہوں ایتاں یاد نے نا صورتاں یاد نے نا حاجی صاحب کلے بے کے پڑھ دے رہا کرو پاہمیں 100 دفعہ پڑھو خواتین نالے آٹا گن رہیاں نے نالے کپڑے استری کر رہیاں نے تے نالے پڑھ رہیاں نے قل اعوذ برب الناس ملک الناس الہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو ایک صحابی آئے کہنے لگے اللہ دے نبی میں سورہ یوسف پڑھ کے سناؤ تے نبی پاک نے ہمیں گال سنو میری تینوں او نا جو سورت پڑھ کے سناوا کہ 114 سورتاں جو اللہ سب نالوں زیادہ پیار ہی ادنا کردا وہ کہنے لگا جی اور کی چاہیے دسو آپ نے فرمایا قل اعوذ برب الفلق سب سورتاں نالوں بہت اللہ پیار کردا جی قل اعوذ برب الفلق تے پڑھ دیا کر کو 100-200 واری ڈیلی آخری گل سنو ادعو ربکم تضرعا سارے بولو گے تو میں اگے ٹرنا ہے ادعو ربکم تضرعا خفیہ انہو لا یحب المعتدین خفیہ ذکر کر دے رہے آجے خفیہ صدقہ کر دے رہے آجے خفیہ تلاوت تے چوتھا فی سن لو عمل خفیہ نفل پڑھ دے رہے آجے رب توانو بلندیاں عطا کردہ رہے گا خفیہ نفل پڑھنے نے خفیہ جدوں ڈگ دائے سار
زمین اتے رگڑ پیندی ہے عرشے برین اتے اے فرشتے لکھ لین اجر مبین اتے تیری پاک جبین جھکانے نو تنہائی اندر نفل پڑھیا کر تنہائی اندر نفل پڑھیا کر اللہ جاندہ جوانو میرا بس چلے تے میں تواڈے تے متھے تے لکھنا راز دی گل جدن تیری تنہائی دے نفل سونے ہو گئے اللہ فرماندے نے تینوں دنیا دا سارا سونی عطا کر دیا سبحان اللہ جدن تیری تنہائی دے نفل سونے ہو گئے تیرا رزق بھی سونا تیری سوچ بھی سونی تیرے اخلاق بھی سونے تیرا سارا کچھ ہی سونا اور جوانو ساڈے کول کچھ نہیں جے خرابی دی سب نہ بڑی وجہ ہے جے ساڈے تنہائی دے نفل بڑے کھوکھلے جے گھنٹے گھنٹے دا سجدہ کریا کرو ادھے ادھے گھنٹے دا سجدہ جڑے جاندے نے نا عمرے تے آندے نہیں شیخ صاحب تنیم تو جا کے عمرہ کر لئیے جعرانہ تو جا کے عمرہ کر لئیے اور میں کہنا ایک کی عمرہ قبول کرا لو تے باقی کعبۃ اللہ دے سامنے دو دو گھنٹے دا سجدہ کریا کرو کلے بہ کے ایک ایک گھنٹے دا رکوع کریا کرو دو دو گھنٹے دا قیام کریا کرو جڑے بندے دی تنہائی دے نفل بہتر نے اللہ انہوں خیر دے سارے خزانے عطا کر دیندا ہے بلکہ میں تے حیران ہو گیا جڑا بندہ رات نو اٹھ کے نفل پڑھدا ہے نا اللہ پاک نے او دے نفلاں نو تے نفلاں دی بے قراری نو بھی قرآن دیاں آیتاں اندر بیان کر دیتا ہے